nous avons pensé qu'il était temps de nous arrêter et de nous réunir ensemble, parce que ce n'est pas souvent que tous les conseillers de toutes les 12 régions se voient. On a dit on peut se voir pour essayer de partager un peu nos expériences, de discuter des avancées que connaît la régionalisation avancée, mais aussi des contraintes et des défis qu'affrontent les gestionnaires. Dans tout cela, ce n'est pas uniquement pour faire un bilan ou pour faire une liste des contraintes, c'est surtout pour pouvoir se projeter dans le futur, parce que nous estimons qu'aujourd'hui, après cette expérience, eh bien, la région avancée au Maroc a encore des marges de manœuvre pour pouvoir se hisser à des niveaux plus élevés. في الجهوي اللي نتدارس ما حققناه ما يمكن تحقيقه كيف يمكن ان نساعد المستوى المركزي على تحويل يعني الاختصاصات التي الذاتيه الى الجهات لان لابد من التدقيق وكذلك لنرى ما هي الأفق ديال المستقبل خصوصا أن نحن على بعد سنتين من الانتخابات إذن ممكن إذا كانت هناك تعديلات يجب أن تدخل قبل أن نشرع في هذه الانتخابات أي روات نايموني يتمدين تقادير يتمنات نسوس مسا ينوي روا حسوات ينوي روا أن نغري للشرف هذه السفل هذه الصباحة ثابرة رات نوي اللي نخرج رات الملك محمد السادس ربي يعطي النصر اي روات يداد 4 سنين يا تخز كويس تبدا الجهويه المتقدمه جي ثمرات ثميري اي تبدا لا تخدم السن نان كوني ان بعض الجهات 4 سنين يا يخصنا ان نقيم انيراخ اننا ميدنيا ما يدنيا دي 4 سنينات متى المشاكل نغور خلال مسمين تقى ان صيود ثمن الطاطخ إيشا يضنين يون وانسا يضنين نيوف الوتر أي تخيل يوجان أننا أن يا أي روات خنايلان المستشارين كل الجهات نايلان وين نغور لا الخبرة المعرفة أكن نمشاور نسيول أننا ما يتقان ثميزار يضنين متى تجارب نغوص نثيلان أكن نف أن ندفع يدخ غردات إن شاء الله.